اے قصہ ہے ہک بے چارے دا، ہک چھوہر کرماں مارے دا۔ اوندی گھر والی کوڑیلی ہئی، ٻہوں ݙاڈھی تے نخریلی ہئی۔ جبھ، یعنی زبان، جبھ ݙاتری وانگ چلیندی ہئی، ہاں لستے وانگ کپیندی ہئی۔ کاں کھنبدا آپ بݨیندی ہئی، سارا دوش غریب تے ݙیندی ہئی۔ جبھ لڳی ہوئی جیویں قینچی ہس، لمبی 1 گز تے 2 انچی ہس۔ طعناں دے تیر چلیندی ہئی، مرضی نال لفٹ کریندی ہئی۔ بندہ میں وانگوں ٻہوں سادہ ہئی، اونکوں الفوں بے نہ آہندا ہئی۔ گھر ٹکر دے ویلے وڑدا ہئی، کھا ٹکر تے نسݨ دی کردا ہئی۔ سڑکاں تے وقت ٹپیندا ہئی، کہیں کوں دل دا حال نہ ݙیندا ہئی۔ بھنگدے بھنگدے راہ کھاڑے تے، ہک ݙینہہ ہک سڑک کنارے تے۔ بھنگدے بھنگدے راہ کھاڑے تے، ہک ݙینہہ ہک سڑک کنارے تے، چیلاں دے رش توں تنگ بابا، ٻیٹھا ہئی مست ملنگ بابا۔ اس سوچیا کم دی ڳل پچھداں، پہنچیا ہویا بابا اے حل پچھداں۔ منہ ݙیکھ کے پروں سیاݨ ڳیا، بابا گبھرو نوں پہچاݨ ڳیا۔ آکھیا بابے دنیا گول ٻچہ، ݙیندی مظلوماں نوں رول ٻچہ۔ تیں سݨیا اسبغول ٻچہ، دڑ وٹ ونڄ کجھ نہ پھول ٻچہ۔ انج لڳدا ہے تیݙا تول ٻچہ، توں چکھی ودا ہیں چول ٻچہ۔ ݙس مشکل ݙر نئیں ٻول ٻچہ، ݙس مشکل ݙر نئیں ٻول ٻچہ، حل ہک سو ہک میݙے کول ٻچہ۔ اس کیتی عرض ملنگ بابا، اس کیتی عرض ملنگ بابا، ہاں اپݨی رن توں تنگ بابا۔ کوئی گر ݙسو ہا، کوئی ڈھل ݙسو ہا، میکوں اس مسئلے دا حل ݙسو ہا۔ سݨی بابے جاں فریاد اس دی، کوئی اپݨی رہی نہ یاد اس دی۔ آکھیا بابے نیڑے ہو میݙے، آ ڳاٹے لڳ کے رو میݙے۔ کیڑھا گر سوچاں، کیڑھا ول ݙساں، کیڑھا اس مسئلے دا حل ݙساں۔ میں تیں رت جان توں تنگ ٻیٹھاں، ٻیٹھا رن دے سڑا ملنگ ٻیٹھاں۔